السلام علیکم، میں ہاں محمد آصف تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کم والا منڈا تے ہجڑا۔ اڄ اساݙا کم کوئی نہیں، اڄ آزاد چھٹی ہے۔ بارش دی وجہ توں ݙیکھ سڳدے ہو، اڄ پچھوں کتنا سارا پاݨی کھڑے ہی کھڑے، چھٹیاں ہی چھٹیاں تھیاں بقایا۔ تاں کوئی ݙوئی دی کھلے نہ چا۔ اے انج ݙیکھو، انج۔ کتھ ٻیٹھا تھیا میں؟ انج ݙیکھو جگہ دے پچھوں پاݨی کتنی۔ چلو، جیڑھے بھرا ساݙے چینل کوں سبسکرائب کرݨے کہ جلدی جلدی سبسکرائب کر کے تے بعد شروع کرنے ہیں مزیدار ویڈیو۔ ویور، اڄ ساݙے کیتے نا ہک بیڈ نیوز آئی کھڑی ہے۔ تساں ساݙے نال جڑے رہ ونڄو، تہاکوں بیڈ نیوز وی ݙسینا کیڑھی ہے۔ تے اے ݙیکھ سڳدے وے چاچے ہوݨی وی سامان ٻدھیندے پن تے اتھاں جو چھٹی کریندے پن تے ویندے پن گھر دو۔ تے ایں بارش دی وجہ کنوں بھی جیڑھا ہے بارش روزی تک تھی ڳئی ہے ختم، اتھاں ہوں یکا پاݨی آ ڳئے، سیلاب آ ڳئے، پیڑ ٻݙ ڳئے، سیلاب آ ڳئے۔ ہݨ ویندے پن گھر تھا جو علاقے واپس تے ولا اتھاں بھی کم شم کو کرے۔ تے باقاعدہ سامان ٻدھیندے پن تے ویور، اساں ونڄݨ دی، اساں گھر ونڄݨ دی سوچی ہے تاں ول وی جھڑ بݨ ڳئے، ول وی گھر نہیں ویا۔ خدا دی قدرت ہے، اور گھر ہی نہ ونڄن، اتھاں گھر نہ ونڄو۔ اے بس آ ہنے دے مزے نے صرف تے۔ ہاں، جنہیں کوئی شے دی فکر کائنی۔ ہاں، ݙیکھ، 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 مزہ لائی کھڑی ہے۔ تے باقاعدہ ساکوں گھر ہی نہیں ونڄݨ ݙیندا ہݨ۔ ہݨ ایویں جھڑ کوں ݙیکھ تے راہ وچ کوئی مسئلہ بݨ ونڄے، تاں وی تاں اساں کوئی کم دے کائنی سے۔ دوستو، اساں ایویں فیصلہ کیتے بھی سویرے ݙینہہ منہ ہوسی، ٹائم نال گھر نکل ویسوں۔ اللہ کرے، او وی ݙینہہ منہ ہویا تاں۔ سویرے موسم ٹھیک ہووے۔ نہ تاں سویرے وی اگر ہݨ سے چلے ونڄو، سویرے کوئی کم دے سیٹ اپ بن کرو، لیکن ہݨ جو ہے نا مجبوری بݨ ڳئی، ونڄݨ والا تاں اوکھا کم۔ ہݨ جے کہیں کولوں پیسے اݙو کیتی کھڑو، چلو اوہی کر گھنو۔ ہاں، کہیں کولوں خرچہ پاݨی گھن گھنو والا سفر تک۔ فی الحال چاہ پیندے ہو تاں آؤ نا تاں اساں تاں پیندے پئے سے۔ ویور، آپاں جیڑھا سارا کجھ کر کر کے ہݨ گھر آ ڳئے ہیں۔ تے ہݨ تک میں جھڑ ݙکھاواں، ایویں بݨ ڳئے، ایویں ݙیکھو، ݙیکھو، چیک کرو۔ اوئے ہوئے، ݙیکھو، ݙیکھو جی، او فلم وچ کالے بدل نہیں ݙکھیندے۔ ݙیکھ سڳدے ہو تساں۔ اے سارے اتھاں تاں زیادہ بݨیا کھڑے، کالا ٹیٹ بݨیا کھڑے۔ تے جیویں فلمیں ݙکھیندے نا، او بالکل کالا دھوں تے بالکل ایݙوں ولا ہی او بݨیا کھمڑ شمڑ تے ایویں حالات اوکھا تھیا ہوندے۔ اڳے ساݙے کولوں پیسے کائنی تے ہݨ ولا جھڑ آندا پئے۔ ول پتہ نہیں اے چوکھا اڄاں وسدے۔ اڄاں ہکی تاں کوئی ایں ݙکھاواں۔ اے ݙیکھو اڄاں ہکی تلکݨ ساݙے خود در تے کائنی مکی۔ طبیعت جات رہ ڳئی۔ ݙیکھو، حالات بڑے اوکھے تھیندے ہن۔ اساں ارادہ کیتے کھڑا تاں خود علاقے ونڄݨ دا، جو راڑ شاڑ کپڑیاں تے گھر ونڄوں۔ تے حالات جیڑھا ہے نا، اے ہݨ مشکل ہے۔ ݙیکھو، اللہ سئیں کیا کریندے ہݨ ساݙے نال ہی۔ بڑی اوکھی ڳالھ بݨدی ہے۔ جھڑ تاں بالکل کالا ٹیٹ بݨدا ہوندے، ݙیکھو۔ بس اوکھی ڳالھ۔ ویور، آپاں جیڑھا کل تہاکوں ماحول ݙکھایا تے کیویں اندھار بݨیا کھڑا، اڄ کجھ موسم ٹھیک ہے پیا تے ہݨ کجھ عوام دی تیاری بݨی وی کھڑی ہے گھر ونڄݨ دی۔ اساں تاں گھر ویندے پئے ہیں، ایݙا کم ہن کانا۔ جی ہاں۔ چلو ٻالیں تے ونڄ رہسوں۔ گھر دا خرچہ جیڑھا نا، او علیحدہ تھیندا پئے، تے علیحدہ تھیندا پئے، چلو جیڑھا ڈھیر تھوڑا اسی کٹھے رل مل کے کھاسوں۔ جی ہاں، اتھاں حالی کم بند اتھاں ݙیکھو سارے پیڑیں دے وچ پاݨی کتنا تے مٹی سارے بند پیا سی، او مٹی اتھاں کر ݙیکھو لاتی ہے تے جیڑھا اتھاں کم شم تاں روکی کھڑن، پاݨی نال فل تھئے پن تے ولا انہاں آکھے تساں گھر ونڄو اپݨا۔ ولا جیڑھا حالی فی الحال تاں ودے ہیں۔ تلے دے کوئی پاݨی تے کم تھی۔ جی ہاں، جی ہاں، پاݨی تاں اتھوں کری ویندا کھڑے تے کوئی سارا اے جیڑھا جتھاں تک کم کرنا آندا نا، اے جیویں ساری جگہ اے نظردی پئی تہاکوں، اے تاں یکی جگہ تے پاݨی ہے جیڑھا ہک ایݙو ایں وی ہے تے اے وی جگہ ہے پئی ݙیکھو ایݙو وی۔ اتھائیں یکی جگہ تے آپ کم کریندے ہاسے۔ تے ہݨ ہناں ساری جگہ تے ہݨ بارش آوݨ دی وجہ توں یکی جگہ خراب تھی ڳئی۔ ہݨ خراب تھی ڳئی تاں ولا اینکوں ٹریکٹر نال گݙی نال ملیسن تے تاں اینکوں کٹھا کر تے ولا ایہو کریسن تے ولا سیل تھپیسی۔ اینکوں کم از کم اڄاں 15 ݙینہہ یا 10 ݙینہہ ٻئے لڳسن۔ تے اوویں انہیں روک ݙتے، انہیں آکھیا کم تساں نہیں کرݨا۔ تے ݙیکھو ول کیا بݨدی ہے۔ ہاں، ویور، ہݨ آپاں ڄلدے پئے ہیں۔ میکوں جگہ دا تاں کائنی پتہ، تے لیکن اتھوں اساں گھنݨے ہن پیسے، تے او کݙݨ ساکوں پیسے ݙتا کائنسی، موٹر سائیکل ݙتی کھڑے ہاسے۔ تے ولا جیڑھا ہݨ ڄلدے ہیں انہیں پیسے گھنݨ، تے ݙیکھو کیا کریندے، پیسے ݙیندا وی ہے یا کائنا۔ حالات ماڑے ہن جیویں اتھاں، اساں آکھیا چلو اڳے پچھے تے ودے رہ ڳئے، ودے رہ ڳئے، ولا ہݨ جیویں حالات ماڑے ہن ساݙے اپݨے کم دے وی، ولا اساں آکھیا چلو اڄ انہاں کولوں پتہ کر لوں، ݙیکھو ول کیا بݨدی ہے۔ ویور، آپاں جیڑھا نا ہݨ آ ڳئے ہیں اتھاں ہک ٻئے بھٹے تے، جتھاں اساں پہلے رہ ڳئے سے کجھ سال، ݙو ترے سال رہ ڳئے سے، ہݨ آ ڳئے ہیں ہوں بھٹے تے۔ اتھاں کیا کرݨے، اتھاں آ تے ہݨ اتھاں کم شم کریندے پئے ہیں۔ تے ولا جیڑھا اݙے ہے، اتھاں تاں روکے کھڑے ہن۔ ولا اتھاں ساکوں آکھے نے تساں آؤ کم کرو ایں جگہ تے۔ اتھوں والے بندے تاں چھٹی کیتی ودے ہن۔ ولا اساں جیڑھا آ تے ہݨ کم شم ریڈی کر گھدے سے۔ تے ہݨ میں ویندا پیا نماز پڑھݨ۔ میں آکھیا چلو نماز پڑھ گھنوں تے ولا جیڑھا اساں سلھاں ساپاں شروع کریندے ہیں۔ تے ٹائم تھیندا پئے 1:45 دا۔ بس ولا بس نماز پڑھدے ہیں تے ولا تے سلھاں کم کریندے ہیں۔ تے اتھائیں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ امید ہے جو ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ اگر چنڳی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب کیجیے تے ویڈیو کوں لائک۔